بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. معزز والدین، عزیز طلباء اور طالبات اور دیگر سامعین واجب الاحترام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. سامعین محترم، سورہ بنی اسرائیل کے 10 رکوع ہم نے مکمل پڑھ لیے ہیں. اب ہم سورہ بنی اسرائیل کا رکوع نمبر 11 شروع کر رہے ہیں. آئیے آپ بھی میرے ساتھ اس کو پڑھنے میں شامل ہو جائیں. سامعین محترم، یہاں سے سورہ بنی اسرائیل کا رکوع نمبر 11 شروع ہو رہا ہے. بسم اللہ الرحمن الرحیم. وما منع الناس وما منع الناس منع الناس أن يؤمنوا. حمزہ نون یا زبر این، یا حمزہ پیش یو، این یؤمنوا جھٹکے کے ساتھ پڑھیں گے. این یؤمنوا اذ جاءہم الہدی، اذ جاءہم الہدی، ہم الہدی الا ان قالوا، الا ان قالوا ابعث اللہ، ابعث اللہ، آبا حمزہ زبر آ، با زبر با، ابعث اللہ، قالوا ابعث اللہ بشرا رسولا. اس الفاظ کو ہم نے رکوع نمبر 10 کے آخر میں یعنی یہاں پر ایک بار پڑھ لیا ہے بشرا رسولا، تو اس کو بھی اسی طریقے سے پڑھا جائے گا. قل لو کان، قل لو، قاف لام پیش قل،
لام واو زبر لو، قل لو كان في الأرض، قل لو كان في الأرض ملائكة يمشون، ملائكة يمشون، تا یا دو پیش توئی، یا میم زبر یم، ملائکۃ یمشون مطمئنین، مطمئنین، حمزہ نون زیر ان، نون یا زیر نی، انی، نون زبر نا، مطمئنین، لنزلنا، لنزلنا علیہم من السماء، علیہم من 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 السماء ملک الرسول، ملک الرسول، کاف تو زبر را کر، را زبر را، سین واو پہ سو، ملک الرسول، قل کفا باللہ، قل کفا باللہ شہیدا بینی، شہیدا، دال دو میم زبر دم، با یا زبر بئی، شہیدا بینی وبینکم، بینی وبینکم، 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 انہ، انہ کان، کان بعبادہ، بعبادہ خبیرا بصیرا، یہ الفاظ کئی مرتبہ ہم نے پڑھ لیا ہے، خبیرا بصیرا، ومن يهد الله، ومن، میم نون یا زبر میں، یا ہا زبر یا، ومن يهد الله فهو المهتدی، فهو المهتدی، وقف کی حالت میں فَهُوَ الْمُهْتَدِ پڑھا جائے گا، وَمَن يُضِلْ، وَمن يُضْلِلْ، يُضْلِلْ، یا ضاد پیش یض، لام لام زیر لل، يضلل فلا تجد لهم، تجد لهم
فلن تجد لهم اولیاء من دونه ونحشرهم يوم القيامة میم لام زبر مل یوم القیامت علی وجوہہم عمیا وبکما وصما عمیا عین میم پیش یا دو زبر واو عمیا وبک با کا پیش بک میم دو زبر واو وبک وصما صا کے ساتھ سما پڑھا جائے گا. ایک سما سا کے ساتھ لکھا ہوتا ہے یعنی تا اور سا, اور یہ سما جو ہے سا کے ساتھ نہیں بلکہ صاد کے ساتھ موٹا کر کے پڑھا جائے گا. وصما مأواہم جہنم کلما خبت زدناہم سعیرا ذالک جزاؤہم بأنہم کفروا بآیاتنا وقالوا أإذا كنا عظاما ورفاتا میم واو دو زبر عظاما ورفاتا. اگر یہاں پر سانس ٹوٹ جائے یا رکنا ہو رفاتا پڑھیں گے. ورفاتا أئنا لمبعوثون
خلقا جديدا خلقا جديدا أولم يروا أن الله الذي خلق السماوات قاف سین زبر قص سین زبر سا خلق السماوات والأرض قادر على أن يخلق حمزہ نون یا زبر این یا خا زبر یخ ان یخلق على ان یخلق مثلهم وجعل لهم أجلا لا ريب فيه أجلا لا ريب فيه لا ريب فيه فأبى الظالمون إلا كفورا قل لو أنتم تملكون خزائن رحمة ربي خزائن رحمة ربي إذ زل حمزہ زیر ای زال دو زبر لام زل لام زبر لا ازل حمزہ میم زبر ام ازل امسکتم خشیت الانفاق خشیت الانفاق وكان الإنسان قطورا سامعین محترم، سورہ بنی اسرائیل کے 11 رکوع یہاں پر مکمل ہو گئے ہیں۔ میں امید کرتا ہوں آپ اس کو غور سے سنیں گے اور یاد بھی کریں گے
अल्लाह रब्बुल आलमीन हम सबको कुरान करीम को सीखने की, समझने की और इस पर अमल करने की तौफीक अता फरमाए। आमीन सुम्मा आमीन। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अलिफ लाम मीम। ज़ालिकल किताबु ला रैब फ़ीहि हुदल लिलमुत्तक़ीन الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون في قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب أليم بما كانوا يكذبون وإذا قيل لهم لا تفسدوا في الأرض قالوا إنما نحن مصلحون